بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے دوستو، جیویں ݙیہدے پئے، الحمدللہ کم چلدا پئے۔ اللہ پاک تمام مسلماناں دی ساریاں پریشانیاں دور کرے۔ تاں اے ݙیکھ سڳدے وے، اڳے پرلے پاسوں پھردی ہے، وت انوں درخت زیادہ ہن، انوں پروں نہیں پھردی، ہݨ ولا انتے تھی کے انوں مٹی سٹیندی کھڑی۔ تے تہاݙے سامݨے سلش نکلدا پئے، کیݙا وݙی مٹی آندی پئی ہے۔ تے 2 کولوں 2.5 منٹ لڳدن ہک ٻوکے کوں کڈھݨ تے۔ کافی مٹی پئی ہئی۔ اللہ پاک مدد کرے۔ ݙیکھ تہاݙے سامݨے نظر آندا پئے، اے ہݨ ٻوکا سٹیندا پئے، اے ݙیکھو ایں جا تک مٹی پئی ہے۔ اے سامݨے جیڑھی ٹو چین والی تار کھڑی ہے، حالے او ہیٹھ تے نہیں ویندی پئی۔ اتھاں ہک ہک جا تے ݙو ݙو ترے دفعہ مٹی ٻوکا بھریج کے ٻاہروں نکلدے۔ اللہ مدد کرے، ݙیکھاں ہݨ کتنے تک مٹی ہے۔ صفائی تاں شروع ہے، اللہ دی مدد آسی انشاءاللہ جلدی کول جلدی۔ اللہ دی مدد ہے وی سہی، اللہ پاک راضی ہووے۔ ایں تہاݙے سامݨے کم تھیندا پئے۔ تے کافی لوگ پچھدن یار کتنے ݙینہہ، ہݨ تہاݙے سامݨے نظر آندے پئے، لوگ ݙسیندے پئن 12، 14، 15 گھنٹے مشین روز چلدی ہے۔ تہاݙے سامݨے مٹی آندی پئی ہے، مٹی کافی جو ہئی۔ اے اللہ دے اپݨے کم ہن جو اڑی وچ آ ڳئی ہے۔ ݙیکھو ہݨ اینوں ہک تاں اڑی آ ویندی، لوک آ ویندن۔ ہݨ چاچا سامݨے موٹر سائیکل آلا آ ڳئے، اے ہک ݙو منٹ دی انتے رکاوٹ تھی ویندی۔ ڈرائیور کوں ہر پاسے چوکنا رہوݨا پوندے۔ اللہ دی مرضی، اتنے سیلاب جو آئے تے وچ ساری پوری پئی۔ تے ہݨ اے کڈھدے پئن، اللہ پاک خیر کرے۔ اے ہݨ ݙیکھ تہاݙے سامݨے بالکل ٹو چین ہی ہیٹھ تے نہیں ویندی۔ تے وچ ٻہوں ساری کافی تاں چوڑی نہر ہے، ایویں نہیں جو بھئی فٹ 2 ہے، 10 فٹ ہے۔ تلے 30، 35 فٹ تاں نہر ہے، اتوں پتہ نہیں 54، 50 فٹ ہے۔ تے کم چلدا پئے، انشاءاللہ اللہ پاک مدد کرے۔ تاں کافی دوستاں دی محبت ہے، بار بار او آہدن یار توں ڳیا۔ میں آکھیا لالو کم ٻیا کوئی ہے کوئی نہ، جو اسے ونڄوں، ہے ایہو ہک سویٹر والا کم۔ الحمدللہ تہاکوں سامݨے نظر آندا پئے ہک ویڈیو بس، ساری وار ایہو کم ہوندے۔ تاں انہاں دا اپݨا کوئی ایں والا ٹھیکے والی ڳالھ ہے کوئی نہ، گھنٹے والی ڳالھ ہے، گھنٹیاں تے چلدن، آرام تے کریندے نہیں۔ الحمدللہ ݙینہہ رات چلدے پئن، اللہ کول مدد منگو جو اللہ پاک جلدی جلدی ایندی ساری مشکل حل تھی ونڄے، مٹی لڑھ ونڄے۔ انشاءاللہ وت زندگی ہوئی تے وت ملسوں۔ تے دعائیں یاد رکھے کرو تے شیئر تے لائک لازمی کیتا کرو۔